Mais quand même, c'est juste du slime qui fait comme ça. Ça sert à se muscler. Et le slime, ça déstresse. Exactement. Même les popites. Ça enlève le stress. Le stress. Et oui, bien sûr. سلام الزلف الاوان واش راكم؟ جيسبر راكم كامل ملاح. هاد لا فيديو تلقاكم هانيين اي سورتو اون تري بون سونتي. الزلف لا كنت تحدي انت كنتي السنات كنت ديني مرحبا كنت لا شينينو السلام على فيديو كي كنتي تفاك بخير وعلى خير. وليت اليوم لكم البنات فيديو جديد راح يكون روتين كالعاده فيه بزاف حوايج اكيد راح تعجبكم وتستفادوا منها. قبل ما نبداو الفيديو البنات نفكركم كالعاده بلي جيم لي كومونتير خليو لي بزاف تعاليق قد ما تقدروا هكا باش تشجعوا فيا وتاني لي جيم. على بالكم بلوس لا فيديو عندها بزاف لي جيم بلوس اليوتيوب يطلعها وتانيك بيان سور تحفزوا فيا هكا باش نكمل في القناه. وغلا دارهم تساكي قشيشين سلا روتين تاع جديد زرا بلي كنت فهم تاسيس حاجه ما سفايدين متد مقبله نوالي كنت ديني غيتم ثا كان سي لايك لي كومونتير باش يتنكوراجي مثاني باش هذا لا فيديو كاين. الوغ لا روتين تاعنا تبدا بهذا الوصفه تاع الكرنب فارسي. الحاجه الاولى اللي درتها خليته يسلي درت له شويه تاع الملح وشويه تاع الخل. في نفس الوقت راني سكرفج حبه كبيره تاع بصل نص راح نديرو في لاصوص ونص اللي قاعد لي راح نديرو في لافارس. درت شويه تاع الزيت وراني نقلي في هذيك البصله بعد ما سكرفتها وضفت ديريكتومون العقاقير. درت شويه تاع ملح بيان سور فلفل كحل شويه تاع الكركما شويه تاع سكنجبير وشويه تاع قرفه. هنايا راني نوجد في لافارس درت نص هذيك حبه تاع بصل اللي سكرفتها بايض تاع حبه بيض شويه تاع لافيون داشي زوج مغارف كبار تاع الروز. وهدايا الخبز اللي درتو في شويه تاع حليب بيسكو ما عنديش لا شابلور ولا عندكم لا شابلور ديروا لا شابلور. وبيان سور المعدنوس كثروا شويه من المعدنوس باسكو هذا البلا يحب بزاف المعدنوس. في الحقيقه درت شويه فلفل كحل شويه تاع الكمون شويه برك تاع سكنجبير ماشي بزاف وشويه تاع فلفل عكري وخلطت كلش وضفت في الاخر كامل 3 حبات تاع ثوم بيسكو نسيتهم في الاول. وبيان سور ما نساوش الملح البنات. الكرنب تاعنا خلاص راه طاب يعني ادومي كويسون ودوكا راح نشكلو بهذه الطريقه. راح نغلقهم كما راكم تشوفوا ونديرهم يطيبوا في هذيك لاصوص. انا يا ما درتلوش بزاف لاصوص ولا حبيتو تخدموه جوغ جواز ما عليكم غير تضيفوا لاصوص وتضيفوا هكذاك بطاطا ولا حبيتو وشويه تاع حميصه وبيان سور ديروه في طنجره تكون شويه كبيره. كي طاب خلاص في الاخر كامل ضفت له هذاك الصفر تاع حبه بيض اللي قعدت لي المعدنوس شويه تاع حليب وزدت تانيك حبه تاع بيض وشويه فلفل كحل وشويه تاع ملح. خلطتهم كامل ورميتهم فوق الكرنب تاعنا وخليته يطيب. بعد ما غطيته لكن مثلا في قشيشين ساكي سبور الجواز الكرنب الحاجه تنزورتي كل غضمه جي غادي سليم ومن بعد تما تفصل ثم قرانت رابيغت نفس خدمه الى صوص نفس الجيغ الى فارس خدمه الفصل تني تقلومي تقلى مليح خدمه الملح الفلفل الكان شويه القرفه شويه الكركما يعني شطح نسكنجبير تما غسلمان ومن بعد تروح غاد بريباري لا فارس. مشي خدمه هذه الحيله نفصلني نفصل ايرابيغ خدمه راني بيان سور شويه لافيون داشي خمسنيت فلوتي مقراني لنا الروز ملالت راني خما غطاس البيرسيل بيسكو البلاكي حمل مليح البيرسيل اني راني سلخصا شويه الخبز بيفكي ومن بعد نتا سقدرات مليح راني غاسر داخل لي زيبيس خما غاسل الملح خما غير فلفل فريان خما الكمون راني سكنجبير بصح ما تشطاس شويه كان شويه نفف العكري دي لافين كلي قريت سورتي الشرط اني غاسله فان ايرابير ديكي كان وبعدين نتا شمغلا فارسني داخل الكرنب ولا متبيتي تخدمه ومن بعد ياخذ انت بونت دي لاصوص مو بونت اللي بولتني الكرنب بس دوك الغفارزني تملالت تايضنين اني غاس شويه الملح في الفلافريان شويه يفكي يعني البيرسيل خضع كلش سما رغسو في الكرنب وما تجي هذيك. والعشيه حضرت لي دونات حبيت نشارك معكم هاد الوصفه خاطرش تجي قوه في البنه دونك كما راكم تشوفوا وجد كامل واش راح نسحق. راح نبداو بالحليب راح نديرو كاس ونص تاع حليب اللي لازم يكون دافي ماشي بارد وماشي سخون يحرق. فوالا الكاس الاول تاع حليب ضفت الكاس الثاني ودوكا راح ندير معلقه كبيره تاع خميره الخبز
ونحركو كامل هاد المكونات حتى ينسجموا مع بعض. ونضيف 2 مغارف كبار تاع السكر وساشي تاع الفانيلا، ونحرك كلش. نضيف حبة تاع بيض. كيف دائما كل ما ندير حاجة نحرك مليح مليح. نضيف شوية تاع ملح، قرصة برك تاع ملح، ومغرفة كبيرة تاع الخل. وهنايا راح نضيف الفارينة، راح ندير اونتو 5 كيسان كبار، ما راحش نديرهم على خطرة. في الاول ندير برك 2 كيسان تاع فارينة ونخلطهم مليح مليح مع هذاك الحليب حتى تنسجم كامل هاد المكونات. لهنايا نضيف 2 كيسان تاع فارينة، والخميرة الكيميائية درتها قريب كامل، خليت شوية برك منها. وهنايا نخلط بيديا ونضيف شويه بشويه. راكو تعرفوا يعني الفارينه كل وحده كيفاه، كاين اللي تشرب واللي ما تشربش. هنايا كما قلت لكم انا اونتو درت 5. كي نشوف العجينه تاعي بدات تتماسك وما تلصقش، هنايا راح نضيف مغرفه كبيره تاع الزبده. نشوف تخلط كامل. راح نضيف تانيك شويه تاع فارينه، بما انه على بالكم الزبده تجري شويه العجينه. دونك هذا مكان كما قلت لكم 5 كيسان تاع فارينه اونتو. العجينه لازم تكون متماسكه في نفس الوقت ماشي يابسه. انا كنت تقشيش انت بديت خدمات لي دهناتكم فانتي الهنت مليح مليح ناس ولا انت بارطاجي راكوتكم تخدم الكاس وقد نفس الكاس ويفكين يتسمع شويه الميكرووند ديال قادي لي راه مليح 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 القاده انا ديالي نصماض. ومن بعد تاني غاس تيفلو تنقرنت لا لي بولونجير خلط كلش سلفوي. ومن بعد نغسل تفلوين تي مقرانين السكر خلط كيف كلش. اني غاس تحبوا يتملات شويه الملح وكذا تفلو تنقرنت الخل ساشي لافاني. وبعد بيان سور كل ما خمر الحاجه تخلى مليح مليح سلفوي. دينا كمصها خدمه الفارينه خدمه غونتو 5 الكيسان ذي ديبي خدمه كان سين الوقت مليح مليح سوين سمسك نتورا سلفوي. ومن بعد تاني سين الكيسان ضنص الفارينه مي ولا غلابات النيس مليح مليح داني وتمل ثقاره اني غاس تفلو تمقران تمتهان. ومن بعد داش ما تاكل مليح مليح اني غاس الفرن اني ديكوران كني كنت دنيا 5 الكيسان اونتو. قبل ما نخلي العجينه تاعي تتخمر عجنتها هكذاك 3 ولا 5 دقائق حتى ولات شويه ليس، خليتها تتخمر تماتيك. عاودت جبدتها وراني نسطحها بالغلو. ودوكا راح نجبد ان بورتو بياس ونشكل هكذا دويرات. حاولوا ما تسطحوش مليح مليح لاباط تاعكم هكا باش ما تخرجش بزاف رقيقه. المهم راح تتخمر شويه مي خليو هكذاك ابوبري ان دوا. العجينه اللي نحيتها نديرها في الفيلم اليمونتير ونخليها تكوتي. دوكا جبت هاد البوشون تاع دوا هذا واش لقيت. المهم الى في سون افير كيما شفتوني نحيت هذوك الدويرات اللي مداخل وخليتهم تكوتي. راح تاني نطيبهم ما راحش نعاود نعجنهم مع العجينه اللي قعدت لي ولا نشكلهم كامل بهذه الطريقه. نخليهم يرتاحوا قسما ندير الدوزيام بودا كي نعاود نولي ليهم نلقاهم خلاص تخمروا ونروح نطيبهم. انا كنت تثقشيش من قبل تجي غلابات اتساغ بيان سور حرقتي ببري 3 دقائق 5 دقائق جرت اتساغ ميثور دمغتيد دمغد الغلو بلاطير تكتي شويه جرد ابوبري ان دوا باش تتفغر طريقه نتاع الطاس. اني رجعت تاع شويه قسمه خدمه الدوزيام بودا. بعد مي كيف كان دوزيام بودا نور على الغرس وفيقت داين توجد دينا راح سبورتنت. ولا البنات بعد ما تخمروا لي ماشي حاجه كبيره هكذاك 10 دقائق سي بون راهم واجدين وراني نطيب فيهم. الاول لازم تسخنوا مليح مليح الزيت وغير ديروهم يطيبوا تخلوا النار تاعكم متوسطه. دونك فوالا ديروهم يطيبوا وما ترميوش عليهم الزيت راح يتنفخوا وحدهم وتقلبوهم وهذا ما كان. بعد ما طابوا دوكا راح ندير لهم الفوق الشوكولا اللي ذوبتها بشويه تاع الزيت. درت هكذاك 2 مغارف كبار ذوبتو في الميكرووند برك
الشوكولا تاعي يدير 250 غرام، ولا درتو ان باكيت شوكولا اللي فيه 100 غرام، نقصوا شي من زيت، ديروا برك مغرفه كبيره وتكفيكم. ولا خلطت كامل هذاك الشوكولا، ودوكا راني ندير لهم من الفوق الشوكولا والعقاش من الفوق. كي تولمت سفسيغت شويه الشوكولا، خدمه غاس سنت في الوينتي مقرانين الزيت الشوكولا يو يلي 250 غرام. مي لا كنا متي سداو خممت كان يوث تفلوت نزيت سي سوفيزون. تخمم غا الشوكولا ني سوفلا ديريكتومون زوز غاس نتلعقاش سوفلا باش كنا دي الطوف ذيا ثورا تجي غاكاون تلي دونتنا غاثان وجدانت. فوالا البنات لي دونت تاعنا راهم واجدين، نخليهم برك باش ينشفوا شويه، ولا راكم مزروبين تقدروا ديروهم في سنيوه وتدخلوهم داخل الفريجيدير. ولا هنايا راني ندير في هذوك لي بتيت بول، على بالكم هنايا قلقوني بزاف، كنت عيانه وبروميت لبناتي باش نخدم معاهم السلايم. على بالكم قتلتني به اكثر من 15 يوم وهي تقول لي شري لي سلايم، دونك قلت لها خير نديرهولك في الدار، ديجا سي موا شير اون بليس دو سا، شغل ساهل ماشي حاجه كبيره. ديروا برك شويه تاع المايزينا مع ليكيد فيسيل سي بون. حبيت تانيك نسيه وتانيك سي اون اكتيفيتي ا بارطاجي انصامبل، قلت علاش لا نديروه مع بعض. شفتوا شحال خرجوا هادوما لي بتيت بول شابين، والله غير باقي خير من هادوما الكبار. فينالمون في الصلاح كي درتهم ما ندمتش. دونك البنات هادو هما كيفاش خرجوا في الاخر، شهدكم في الجنه. على بالي ولا درتوهم راح يعجبوكم بزاف وما راحش كاين تستغناو عليهم. صافي راني نستنى البنات، ولا درتوهم غير رجعوا لي بالخبر. Dis-moi pourquoi tu fuis, pour toi qu'est-ce que je suis, Nicolas Son. Dis-moi combien tu m'aimes, dis-moi ce que j'ai fait, Nicolas Son. Dis-moi où est-ce que tu vas, non, non, ne t'en vas pas, Nicolas Son. Nicolas Son. Nicolas Son. Pardon my French, it's Weezy F, the F is for French. My heart in this shit, I'm balling my fist, counting every call that I miss, and then I look up at the stars. فوالا البنات، المهم راح نخليكم تشوفوا كيف خرجوا من الداخل، خرجوا فارغين وما يقهموا ما والو. الا مازالكم تشوفوا الفيديو حتى لدوك بروفيتي برك باش نقول لكم يعطيكم الصحه، وما تنساوش تخلوا لي دي لايك هكا باش تشجعوا فيا، ونخليكم تشوفوا كيف حضرنا السلايم انا مع ولادي. كما قلت لكم بلتني بنتي بلي سلايم، صافي قلت والله غير اليوم ماشي غدوه راح نسي نديرهم شوفوا كيف يخرجوا. كما قلت لكم تسحقوا برك المايزينا اللي هي نشا، يعني ما كاش كونتيتي على حساب شحال حبيتو ديروا، شويه تاع مايزينا، شويه تاع ليكيد فيسيل ولا لي بايات اللي قعدوا اختياريين، ولا عندكم سيلفيا ولا ما عندكمش سي با غراف، سي ديجا با مال هكذا. فوالا البنات نخليكم تشوفوا هاد الاجواء العائليه اللي جوزناها. جيسبر كو عجبتكم هاد لا فيديو واستمتعتوا معايا وجات خفيفه وظريفه عليكم. ما بقى لي غير نقول لكم تهلاو لي بزاف في رواحكم، نحبكم والى الملتقى، باي باي. Alors, c'est bien, parlez. les enfants. Et... Ah, je m'énerve. Vous voyez Doucement. les enfants, on fait comme ça tout doucement. Fais comme ça, on te voit. Bravo, voilà, Cyrine, douce. On fait tout doucement. Mais Non, on te voit pas quand tu fais en bas. Ah là là. En haut, comme Elina. Sinon, on te voit pas. Ah, ah. on tourne. On te voit pas en bas, je m'énerve. Après, on fait comme ça. Ah, Cyrine. C'est là, t'as dit quoi? La meilleure journée de ma vie. Regardez. À ce point? Oh, c'est tombé. Bon, moi, Tu connais pas faire ou quoi? Moi, je vais manger les slimes. Je rigole. Moi, je veux prendre tous les slimes. Hein? T'as vu? Et qui n'est de la pâte à modeler. Non, cette parvane géante. Sinon, je prends tes slimes. Zit. C'est مسخرة كنت Vous avez لكوين. vu? ماشي de la pâte à modeler, chmini. Hop. Bizarre, toi. Allez, tu vas dire à la caméra. Alors, bonjour. Bonjour. Chut, C'est bientôt une Noël. par une. Bonne année pour
Noël. Bonjour, c'est bientôt Noël. Il faut... Et aussi, abonnez-vous dans la cloche. Dans la chaîne. Bonjour, aujourd'hui on est en train de fabriquer un slime. Et c'est... Allez, commence. Bonjour, aujourd'hui on a un slime, mais c'est nous on a fabriqué. C'est pas une écharpe qui est fabriquée. Une Car écharpe. si vous voulez une écharpe fondue qui est fabriquée comme ça, une écharpe rose, enfin rouge, mais quand même c'est juste du slime qui fait comme ça. Ça sert à se muscler. Et le slime, ça déstresse. Ça, Exactement. même les popites. Ça enlève le déstress. Le stress. Et oui, bien sûr. Et si vous voulez un slime, abonnez-vous à votre chaîne et cliquez notre sur chaîne. la cloche. Bravo. Et si tu veux aller, et si tu veux rentrer chez nous, tu cliques ici. Wow. Allez, au Très revoir. Allez, au revoir. bien. Et toi, à ton tour? Allez, bye bye. Si vous voulez D'accord. l'acheter, Ok, oui. vous voulez l'acheter, vous pouvez pas, votre maman et vos papas disent non, bah vous disiez à vos papas ou à vos mamans de fabriquer et vous choisissez dans le colorant quelle couleur vous voulez, vert, jaune, orange, rouge ou rose comme ça ou... Voilà. Allez. Il faut Vous bien pouvez s'abonner aussi, cliquez sur la cloche en bas.